መነጽር ነው መነጽር ምጣይና መነጽር ሞታ ይላልኪ አንተ ሀብለንዳ ደብዳቤ ጽፎ ይብን ተራይን ከማን ደብዳቤ ከነብ ሞኻስ ዛንታዲ ደብዳቤ ክርዳ ካዘይ ከል ሰለስተ ገጽሙ ነው ዋ ታውይትሉ አትንደ ይጽፊ ግን ክንደ ጊዜ ወስዱ ከንፈናት ጽሐፋ ጋር ጽፎት ኸይኑ ከልተ ዓመት ገለው ሲድል ኾን ኸኒ ዋ ከልተ ዓመት አይተጋገኸ ዋ ታውይቱ አቅል ደለው ወይ አስመረት አኺል ክሪ ኸምዚል ከፍ ነብል ሕጂ በቀደመይን ሓደ ወደ ተያጋጢሞ መስለካ ሓንቲ ገለ ዓይነት ክትፅብቕ ዓዶናኣ ማይ ትመስል መኪና ሒዛ ክላ ክትገብረሉ ሽዑኸ ወዲ ቦታ ሓብረኒ ትብሎ መሲልዎ ኣብዛ መኪና ድየ ብብል ብድሕሪኡ ዋላ በቃ እንታይ ከም ዘጋጠመ ይርድኦ ዋ የዕንዚዛቶ ማለት እዩ የዕንዚዛቶ ማለት እዩ አንተ ሓወይ የዕንዚዛቶ ድያ ዋላ ሃንጋ ዓፅያቶ እዚ ወ ድብር ተብል ነብሱ ኣብ ክፅቡቕ መዓት ገዛን ገለ ዓይነት ዓራትን ረኺብዎ መሰረቕትየን ሰሪቃቶ ኣለ ሰርቀ ድኣ ሓላል እንድ አንተ ራእይ ካልእ ድኣ ሞ እንታይ ኣሎ ዋይ ፍርዙን በቃ ንዓኻኻ እምኒ እምኒ ኣተ ዘይሎምካ ክዳእካ ክእልኒምሽ ዓሚ ፀኖ ምዕማቅ ትፈልቲ ኢኻ ለና ቅዳስሰሰላስ እንታይ ኢኻ ዓሚ ፀኖ ኢልካ ዘረባ ኣነ ንዓኻ ክረድእ ስቕኢልካ ግዜኻ ምብላዕ እንዲ ዳሓን ሕጂ ተዕላል እንደኹ ቅፅለልካ ሓር እዚ ወዲ ፅቡቕ ገይሩ በራበር ኣሎ ሽዱሽተ ኢ ድብለካ ኣለኹ ማይ ዝመስላ ዋልድ ጥራሕ ነብሰን ከምዚ ኣኢለን ከቢበኖ ኣወ ወድዕሪኡ ሓደ ሰሙን ገለ ዝኸውን ኣብዚ ገዛ ኣይብላ ኣይስተ ክሳብ ቋንጣ ድኸውን ቅልጥ ቀኒኖኦም ዳሓራ መወዳእትዎ ከምታ መጀመርያ ደምፆ ኣደንዝ ዛቢለን ኣብታ ድነበራ ቦታ ጉሒፈኖ ወይ ሓወይ ሃሪሞኖኦ ማለት እዩ ፍርዙን ብዛዕባ ምዕማፅ ሓሳባት ኣለካ ድ ዋላስ ከረዳእካ ረሻ ምፆታት ዓለም በፂሕና ማለት እዩ ኣዋለት ሲ ንወዲ ኣዳም ዓሚ ፀኒልካ ዘረባ ኣሎ እሞሲ ከምኡ ካኢና ንብለካ ኣለና ዋላት ሽሙ ፅቡቕ ስለ ዘይኮነ ሽሙ ክፉእ ስለ ዝኾነ እስኻ ከዓ ከምዚቲ ፊዚካልካ ስቕኢልካ ሓደ ክስታይ እንዲኻ ትመስል ሓያል ናይ ዓራት ገለ እንዲኻ ትመስል የዕንዚ ዘን ከይፃወታልካ ክጥንቀቕ ኢለ እየ ዝነገረካ ዘለኹ ዳሓር ንዓኻኻ ቋንጣ ምሲለ ናብ ገለ ከይትርብያኻ እሞ ንዓኻ ክንኣር ንዓኻ ክንሓፍስ ከይ እዋ ሽሙ ኮይጥዑም ብጓል ተዓሚፁ ንብለካ ኣለና ኣብዛ ዓዲ ዘይግበር ነገር የለን ተጠንቀቕ ተጠንቀቕ ይ ደፍግደኩም ኢልክ ኣነ ከም ሓወይ መጠን ይምዕደካ እየ ዘለኹ ከም ዓባ ሓወይ መጠን ንዓኻ ኢለ የ ኣነ ትግድሸኒ ከይመስለካ እንታ ትፈልጠኒ ከይትኸው ተናዕነኒ ባዕልካ ባዕለትን ዋላ ትፍነጠኒ እንታይ ዲኻ ክትበል ፀኒሕካ ዓሚፀኖዶ ዘሪፎኖ ዶ ክትብላት ኩሉ ሰብ ድ መቁቁ ትፈልጠና ትኾነት ራእይ ሕሙን ዲኻ ንዓነኒ ባዕላ ትፈልጥ ኣዱ ኣትንስኽሪ ኢኺ ኣታ ኣዱ ኒኢኺ ኣይጎደኒዩ ተረኺቡ ኣዱ ንዕበሊ በገጣ በጋጣሚ ኸ እንዳደለና ኪና ንዕ ሻዳ ሰተና ኸነዕሊና ንዕ ኣዱ ሓ ንዕዎ ዓፃፅዮ ሞ መኪና እንዳደለና ክንዲና ንሕና ኣትሸዋተይ ከመይ ኢለ ይፈላለዩ ክሪእኩም ኣብ ሓደ ገዛ ከለኹም ሕልፊ ሕልፊ ኸማኒ ንዓኸ ናይ ነገገር ጓል ብፍሉይ የድርእኪ እንታይ ደኣ እሞ ኩሉ ግዜ ንዓይ ከም ግገይቲ ትሓስብኒ ግገይቲ ዘይበልኩ ኸ ግናሲ ኣብዛ ገዛ ዕኒኒ ክብል ክሪኦ ከለኹ ሳዕደንግ ፀብላ ርኢኸ ካባይ ንላዕሊ ንዕኡ ከም ተሓሊሉ ነነኪ ተርእኒ ኣነ ኸ ቁርባ የደንግ ፀክኒ ማለት እዩ ሸዋተይ ተኸ ንግዲ ኸ እንደእ እንደእ ስምዐኒ ክነግሪ ምስመረት ሰብ ዮሙኒ ፍርዙን ስንዓይ ክሓተኒ ፍርዙን ጎነቲ ኣነ ዝህጎ ናይ ሕልመይ ወዲ እዩ ውላ ሓንቲ እኳ እዩ ዘይመሳሰሎ እታ ፍቕሪ እትበሃል ቃል እኳ እዩ ዘይፈልጣ ከመይ ገይሩ ዝንዓይኒ ፍቕሪ ሓተኒ ፍቕሪ ኢሉ ይክእሎ እንድ ኣንቲ ፍቕሪ ተዝፈልጥ ረኣ እሞ ከመይ ገይሩ እዩ ደብዳቤ ፅሒፉ ክህበኒዓይ ዶ ሓደ ገዛ ከለኹምሲ ደብዳቤ ትቀባበሉ
ولان سمعينا تنحي ناس وي انت ادو ناي بحق خدي خفت بقدامي زرخو كون داخل سموتي كتسرحي هو كن غنزب سلاستان كون كنسرح كسرح سلازلني دحركه اسرح زي بلو امرو لا وراتوروني سيطان كوين يستر اي ادو ابي مردو ام بعراي نفتر راسنا قداين ملس كم زغبلكم تصنع حكي دك انا شتي بطعمينا وددر نفوت بخمانه قال نستي تخنس عركان عن عبو دكتي ازياكم مطبقت بحريا هو هو كمان نعنا مره تقدسنا انت كمل لنا انت يكون حاسبك دحن حاسب الله نازل سرح فيلم قد تواصيتك قد يا اخي ني متى تواصل منو دحن هدئ بقول طيب دراس دايركتور انت وا بعلي هو بقى حفر كيبل كازي دراس دايركتور بعلي وا انت وين حفر سمع اسك انا قدام مصايخ استخخر فيلم ما نسرح لك الله كني عند جمر كتبل خلخ انت كم تود تردا كا فيلم سريحهم كلال يا خلو دراس خستو بال دايركتور خستو بال داول زلال يا دحركه بزلوم غزيكو درست دفرت يكون زلو دفر ندير درس انت حوي كندي تصقط سدتنا بران كندي قلطمطم انت تصاويرهم دا سرحس كنادي خما زكبو جرى علن بالعقالي دحركه رئيسي كم من بابن ملفلفن حليف كاس تقوم نغر كتقبر رينا كاينا فيلم اللي دو قليل كتنقف ترايلك امبركه بينا يقطوا يا معاد فيلم خسرح الكادليخه صبو انا كون منتاي كم ناي هوليوود بتكنولوجي استحجز فيلم زي سرح لنا ويك اغمنا هند سماي زي بررو كنت هادات بلال هادات بلال ده حتى بقول ده باي قال يترفس نحناس سالح حمق عدل ناسي كندي ورد ديب زرا انا حبرته سبينا ازوم سبات زيوم كاسي كاب سدت طلمت موت كرتت وطاي قال مسات زانتاريم كصف عقم زي بلهم كينا وناس عقمي مغزناي ورقه كمبيوتر يمسينا انتي ديمو انتي كون سمعي غزي زاكل كبر حبتنا وفينا نرانا له انتي سلاز بدلنا يميم اقولو تطو غزينا زطفلنا دلو ابزي اس حق غير اخي سد حنق دفيو فر خايد نتصكم ومانن عنجالن عفافن كدفر وا سوس قال الزاربي اهي احصرا بينخ نغراكي فرزون نتنا حلمي ودخونو نو يخل يزبلو نغرات بفصم يبلون ورا انصرناتو يخمزي صعدان صلينا بك دو بلو حجينا فيلمنا نملس مو دخلنا له نعلف صبو وا صنحباب عليك غفله ديلهم مع انت راغب ناسي لا عنده كادر كم عز هذا يا راي ارقي اوعيك توعي ابزح لك اخزح لي زلك محتاجه تمام رديد ارد ديسكر اوعينا قرات كان بعد شهر كنت في الكات خفي ابزح لنا قرات كان بعلي بيرها قالوا سقع خوف لو غصت بل ما نتا اوكي رايد ابو زي كون صندوق أبدأ تفيكم عليكم. هاي تفعنا ناس مرت. قد قاشا خمس الناس اللي زغنو خارين تزغنو تقول أدالو. قاشا. أنت قاشا. مو مسح داري سرحكم. أبزب خمس بوتها مسح تبدع سبا يكون. بون أخولي تبون تراي خارين تكبرية تبها اللغي. زند انت تقق بموت مع لدي فلت وانا استوك زي واي ذكريا امي نتا ورقه دتخ قاعد تريخي فرزن حوي كنتي تخطي في اخيها تعالي ده بكا الحني انت بس ليك حاج انا زاكل طبق غير الفلطه قصني خوينا نغرك انا ساخه خيفنا
اسخك نخرعني كرر عملاتها خمسه باي ترى تعلم كم دي جوخه خاوك سكاز عرق تقص كبلو تشوبره جوخه سعرك ففول عندي 50 كاتا فرزون عركي قوم ده نسيل ها طويل عم بس انا قبل احيز يا خمتي كي سخك كي نابي نابي هلو ما تسكر له يا باتا بن قطف سمرت اديام زاخد عنك اسك تصبق نيم حكي اكدر من فتحه بتاعن دسكب لا مسيلك نيم حكي مريم باكر صبقت هنجي ولا زي غشا مشا لك زي غشا حمد شكا ندور زلو ولا صد غديم كيفكو ملع تمسل ترى انا يوحكو دي حقو فرقا كامبر حقو فرقا تيلو تكي اي بزحكم لي اي بزحكم ناتكي ماتكي ناتكي اسألك ترى يتقبل نسخي لا زعل انا مين هم تحكي لكم على غير شو هذا قال لكم من الاخر دعي فرزون ابي تسمرت عبد العيال وانت هونكي هذه ما يلخر قرب قعد لك لي ما يهمك انتين اخرق انتين اخر مال دعي هاي تردان ما نصب كم من كم من كوين كم زعما مزيا زلا شل حق بالي ما نصب او حاسبو ما تصليبا عاد شوات او يتطرط يركم على ديو اسكو تحسب على خا تي ما حتي ودي او نسات تصبو ما نديو انت نايبل بغري غير حتى نزلقي كنتم فرعه ما حسب دبزه لبيك اتوكي قد فين مو بعال اديم قد فين بعال قلمله ابز علم كان اخذ ولاد تقول هي وانت فت اراده وانت سخكو في ليتك اخي تاخذني لك يرجع نفس خوديكي مش مو داد تخن زي مو داد تخن تو داد شو هذا حق من زار تخن رامو نعم
أنا جين زيك ألقوا. أيه. إذا مسخ أقول له سر منفع. واي. زي أسترف كفرز الحوي. إيه تقولين أترف. واي. أزق حماميو. نيت عنا تذكر. دار مسخ أقول له سيخ نافق. عرفت. إيه. هي تعاقن من بعد. هو يتعاقن. حمامي كان كفارة خير. أجل. أنا خمزهم يردع خيلهم دسودو. شكلات بتقطع يكونكم. كفوس كيف عاد؟ حموم نحموم كفوس مورينا زين فلت؟ حجة تري. صباح نري. تريوا. هاني. أي تحرقون له؟ أنا حرق أخريك كيد الدنيا. إيش؟ نسخة بتجهم لي تحرق الله. قلت فينا باز ابونا في الحفل حبليا واحد دون قارو برج كان بالكوينا زين كم استغاثه ترى نعرف فيلم تمثله وا شو هذا هي الاخر مع سي خط بنت فوتوي اهر الك كم ساين فوتوي طيب حج فوتو قطعنا لا قطفنا قطفنا يتكلم مع تحره تخبط الماي راين شاغبي مزيا تخيل كم سكركي نيمان معطوناتك فيتك Yeah.
ته مستران كده اتحاتك اتحات الحمد لله ما تدو حد غير انا جو كلا سهلة بسنكم يا غاز بسنكم اسمرت قاودي وي اتراح وين تايدا اخينا انت فرز انت ما خبره كمزي اخينا بقى فيلم خمسة توديه انت فرز خلي اترف كمزنا يلو فيلم كن كجمر كلا سوداد ايت فلتني حقي اندي بقى وا فرزون تراجيدي يعني لا توديه اكو لك وي Let's go.